کہ تعمیر کعبۃ اللہ در زمان حضرت رسول قریش انجام دات۔ اے زمانگا اللہ نبی صلی اللہ علیہ وسلم زمانگیں و اللہ نبی مبارک عمر 30 سال گوستا در قوم قریش تہا کعبۃ اللہ بنائے واسطہ قریش ارادے کو کہ کعبۃ اللہ بنا بکنیں۔ اشاں ارادے کتگا برای تعمیر کعبۃ اللہ۔ گڑا ہر پولے کہ اشاں ہستا از راہ حلال جمع آوری کتگے تے اشاں یک چاتی توکا ذخیرے کتگا کہ یک روچے کئیت ما چی اشاں برای بنائے کعبۃ اللہ صرف کنیں۔ وقتے کہ کعبۃ اللہ بنا کنگ بیت، علامہ ندوی رحمہ اللہ قصص تہا اشی ہمیں قصہ و ہمیں داستان آرتا بنائے کعبۃ اللہ۔ وقتے کہ کعبۃ اللہ بنا کنگ بیت در زمان قریشا، اشاں ہما پولے کہ جم کتگا برای تعمیر کعبۃ اللہ استفادے کو، لیکن آ بنائے ابراہیمی علیہ السلام کہ ہستا، آ بنائے اندازے نبیت۔ و قریش سئے کار کت کعبۃ اللہ۔ اولی اشیں کہ حطیم حاجی شتگن، یا شاید کہ ہنی بہ وسیلہ تصاویر و فلم اے دگہ بزرگاں دیتے ہیں، لیکن آ چیزے کہ واجہ و بزرگ گوشنت تاکہ حجا مردم تجربہ نہ کنت، وانگی درد نوا۔ ہرچند تو کتابانی تہا مسائل حجا بوانے، لیکن آ تجربے کہ عملی ہستیں ادا رہے، آ حاصل نبی۔ نی قریش یک کارے کت، اشیں کہ حطیم اش گیشینت، اشانی پول ہما اندازے نیت کہ کل ہما بنائے ابراہیمیہ بگریت، آ اندازے نبیت۔ اشاں چے کو؟ حطیم گیشینتے۔ دومی فرق اشت، اشانی ہما کمی، ہاں، کمی اشانی مالا حضرت ابراہیم علیہ السلام زمانگا کعبۃ اللہ دروازگ دو اتاں، یک ورودی ات و دوم خروجی ات، دو در اتاں۔ و اشانی منگو بنابر چیا بودجے کم بئیگا ہما دروازے ہم وقتے کہ بنا کم بیت، دیوار کم بیت، دروازے ہم کم بیت۔ و سومی اشیں کہ قریشا کعبۃ اللہ دروازگ چہ زمینا چست کو، گویا کہ بمپدش اڈ کو، یک چیزے اڈ کو کہ کعبۃ اللہ دروازگ چہ زمینا چست بہ بیت، تاکہ ہر کسے و درآمدیں مردم بدون اجازہ صاحبان ہما کہ کلیتدار کعبۃ اللہ گوست مکننت، دروازش بلند کو۔ نی اشیں کہ تعمیر قریش دیما روگا یا آخر اشیں کہ نوبت بہ حجر الاسود رسید۔ نی ادا اصلی و اختلافی جاہیں۔ قریش و عربے کہ برای کوچکترین چیز وتارا بہ کشتن دئیگاں، بلاہیں بلاہیں جنگ دور دئیگاں، جنگ شروع کنگاں۔ نی اے افتخار کجام قبیلے نصیبا بیت؟ نزدیک ات کہ جنگ ہر یکیا لوٹت کہ افتخار منی نصیبا بی۔ لیکن چی؟ ہمے نزدیک ات کہ جنگ شروع بی، حتیٰ کہ قسم واری رسید۔ کاسہ و رود چہ خونا پر کتے قسم اشوا، لیکن وجود مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آ زمانگا اے فیصلے اش کت، گوشتی کہ ما شما وتارا مسجد الحرام داریں، اولین نفرے کہ کئیت ورود کنت، ہما مئے شمئے حاکم و چی ایں، حکم مئے شمئے فیصلے کنت۔ وقتے کہ اے جاہ نشتنت و اللہ نبی صلی اللہ علیہ وسلم اولین مردم یا اشانی ہما ارادے و اشانی ہمے تصمیم رند گوست، نی درو راضی بیتنت کہ چی ایں، ما اے تصمیم و اے ہمے فیصلے یا اے شخص کہ امین انت و صادق الامین، اشی اگر راضی ایں و فیصلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم راضی بیتاں۔ اللہ نبی اے پیما فیصلے کت کہ یک چادرے بیارنت، چہار، ہما چہار، ہما قبیلے چہاریں بشا اشی کہ چہاریں قسمت اشی کہ بگرنت۔ اے سنگ و ڈوک آرگ بیت وتی جاگہ نزدیکا۔ گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم دست مبارک چے کو؟ چست کو تو اشی جاگہ ایر کو۔ اشی تعمیر قریشا اللہ نبی زمانگا۔ لیکن من عرض کو کہ اے تعمیر ہما بنائے ابراہیمی سرا نیات، کمو کمتر بیت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بنت صدیق حدیثے بیان کنت، گوشی اللہ نبی فرمائنت کہ منی دل لوٹیت کعبۃ اللہ بہ ہما ترتیبے کہ بنا ابراہیمی بنا بکناں، لیکن اے قوم، اے نو مسلمان کہ اتکگنت، من ترساں کہ اے سوء تفاہم بکننت، بلکہ پریشان ببنت۔ گڑا من چی کعبۃ اللہ ءَ ہما بنا ءَ پیسریگینا ویل کناں تاکہ دیمترا، گڑا دیمترا اللہ نبی مبارک عمرا اجازہ نہ دات و رحلتی فرمائنت۔ لیکن خواہرزادہ حضرت بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضرت عبداللہ ابن زبیر، حضرت اسماء چکیں حضرت زبیر، وقتے کہ مکہ سرا حکمران بیت، بنابر ہمے حدیثا کعبۃ اللہ ہما ترتیب و ہما بنائی دا کہ اللہ نبی داتگ ات، ہما بنائی سرا بنا کو۔ لیکن ظالم اے امت پدا ہم کعبۃ اللہ چی تعمیر بیان بیگی، کعبۃ اللہ کل دیوار تعمیر بیگی۔ نی آئیا بنا کت ہما ترتیبی کہ دو دروازگ و حطیمی داخل کت حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ۔ لیکن حجاج ظالم اے امت گوشی، حجاج ہنچیں ظالمی ات، در کشگ انسان پرواہ نہ کتی، گوشتی کہ من شمشیر جنن انسانانی گردن ءَ، شخصانی گوشی من انسانی کشاں شمشیر جنن، ہمے خون کہ ٹینگار، گوشی مزاک ہمے خون چارگ، ہنچو ظالم ءَ۔ چنچو صحابہ ایشیا شہید کت بہ قتل رسینت۔ و ایشی وقتے کہ در مقابل حضرت عبداللہ ابن زبیر پاد ات، حضرت عبداللہ ابن زبیر شہیدی کو۔ قصے مشہور ہے، ہاں، حضرت بی بی اسماء شجاعت ہے۔ ایشی وقتے کہ حضرت عبداللہ ابن زبیر جنگ و حجاج ظالم شروع بیت، گڑا ابن زبیر دو زرہ گورا کتنت۔ آت ماتے وشیا کہ من خدا حافظی کناں، رواں جہاد ءَ، جنگ ءَ شرکت کناں۔ شجاعت صحابہ کرام، مخصوصاً حضرت عبداللہ ابن زبیر، یک صحابی ممتاز درمیان صحابہ ءَ، کہ وقتے کہ صحابہ کرام چہ مکہ مکرمہ ءَ بازیں آزار و اذیت کفار قریش شتن مدینہ منورہ ءَ، اور وقتے کہ مدینہ ءَ شتن، اودا چیزے مدت گوست، جنین چلگ نبیت، گویا کہ چکش نیار، یا کہ مردین چکش نیار۔ گڑا شگان جائے دگہ مردماں کہ مکہ مردم اتکگاں و ادا اشانی اے مشکل ہا، اشاں مردین چک نہ بیگیں یا کہ چک نہ بیگیں۔ گڑا حضرت عبداللہ ابن زبیر اولین مردین چکیا کہ مدینہ توکا بیت، کل مدینہ خوشحال بیت۔ و شجاعت و دلیری و اشی ماتا وقتے کہ وشی کت، بگلا کتی، دیتی کہ منی چک بدن گویا کہ کمو سفت انت و ہما زنڈتر و چاکتر، گوشتی منچو تی بدن پورو سفت انت کمو۔ گوشی منی ما، من اشی مرچی دو زرہ گورا کتگاں، تو زانے کہ حجاج ظالم انت، اشی پرواہ نہ کن، من ترساں کہ رند چہ منی شہیدی ءَ باریں چے بی۔ گوشی منچو او عبداللہ، وقتے کہ انسان کشگ بیت تو حیوان ءَ ذبح کنے، پوست کشگ چہ اے نیمگا شروع کنے شر، چہ آ نیمگا شروع کنے شر۔ تو کہ شہید کنگ بیت، نی تی سر برگ بی، مسلے و پونز، چم و پونز کنگ بیت، پرواہ نے۔ وقتے کہ شہید کنگ بیت، اللہ راہ، وقتے کہ حضرت ابن زبیر شہید کنگ بیت، یک داریا برزا درت کہ بی بی اسماء پہ کنت لوٹائینتش و گوشتش کہ چی بیارت تاکہ اشی اذیت کنگا، تاکہ ببلی اشی اذیت روحی آزار بنے۔ وقتے کہ اے بانوی شجاع آتک دیتی کہ حضرت عبداللہ ابن زبیر جنازے برزیں، گوشتی او حجاج، گوشی ہاں، گوشی منی چک زندگا ہم ترا چہ سرا و ترا چہ بسترا و رند چہ وفات ہم تئی جاگہ و تئی مقام چہ مقامی بستریں۔ شگانی جا، ٹوکی جا حجاج تاکہ چی حجاج بدتر اذیت بی۔ نی ہمیں حجاج وقتے کہ حضرت عبداللہ ابن زبیر شہید کت، پدا کعبۃ اللہ از اول تخریبی کو، پدا بنائی کو چی، اے بنائے رسول کریم صلی اللہ علیہ وسلم نے۔ نی دیمترا چیزے مدت گوست، پدا حاکم و بادشاہاں لوٹے کہ کعبۃ اللہ تعمیر بکنا۔ نی امام الوقت حضرت امام مالک رحمۃ اللہ علیہ آ زمانے کے امام مدینہ منورہ گوشتی نا، اے کارا مکنت۔ ہر زمانگ یک پادشاہ پاد کئیت، یک یادگاری ایر بکنت کہ من کعبۃ اللہ بنا بکناں۔ اشی شان و اشی عظمت لائق نہ انت کہ ہر زمانگا ہر بادشاہ لائق بکنت کہ ملابے قرار بدنت۔ و وتی یادگاری واسطہ کعبۃ اللہ بنا بکن۔ اشی تعمیر کعبۃ اللہ ہیں۔ اول بیت وضع للناس، اولی خانے چی کعبۃ اللہ ہیں۔ و برکت آئی توکا، برکات کعبۃ اللہ، دعائے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام، حاجیانی کہ شتگ ادا، من ادا بہ یک، فقط بہ یک چیزے، یک برکت اشارہ کناں، آ دگہ سبزیجات و میوہ جات میلیون ہا حاجی رونت۔ گوشنت کہ یک حاجی ہم گلہ نہ کنت کہ چی منا ورگ نہ رسے، منا آپ نہ رسے، منا ہدی و قربانی، ہدی گوشنت ادا رند چہ اشے کہ مناسک تمام بنت، منا نہ رست، نہ پجت، اے گوشت کجا تقسیم بیت تو آ کلن۔ تنہا اشارے بہ اشی نیمگیں، رمی جمراتیں۔ تو اے مسئلہ شما زانیت، ہما سنگانی کہ جنگ بنت، برای رمی پدا چی؟ اشان استفادہ جائز نہ انت، پد دگہ سنگ باید چست بکنن۔ نی اے سنگانی کہ جنگ بنت، ہر حاجی ہفت سنگ جنت، تاکہ سئے روچ اے کجا رونت۔ نی سنگانی درگیجہ گوشی چی؟ وت ہمیدا اللہ تعالی قدرت انت۔ مفتی صاحب بیان فرمائنی گوشی، ما شتگ، منی اولین بار حج، ما شتگی تھی، واجہ گو، ما ہور تھی، حضرت شیخ گو، چی من جست کو ڈوک چہ کجا چی چنے؟ اے سنگ کجا چی چنے؟ اے ظاہر نہ۔ واجہ کند گوشی، پریشان مہ بئے، یک داروکے بزیر، ہمیدا کمو زمین نا کمو چے بکن، گوشی، ہمینچو سنگ ہا، ادا ہمینچو ڈوک ہا، حاجی چست کنن تو جنن، ہمیں ڈوکانی بازی۔ اگر اے دگہ جاہ کلن زمین تمام بی، کلن سنگ تمام با، لیکن ادا چی؟ ہمیں دعائے برکت حضرت ابراہیم ہے۔ و دوم اشیں کہ سنگانی کہ ادا جنن، اے سنگ کجا رونت؟ نئے مردم اش جمع کنت، نئے چیزے، ہچ امکانات اش خاصیں نے۔ علماء فرمائنا کتاب لکھتا، ہر حاجی کہ سنگ جنت، اگر آئی حج مقبول ہیں، اے سنگ مقبول ہیں، فرشتے سنگا چست کنن تو برنت۔ ہر ہما شومے کہ برای ریا شتا، برای تکبر شتا، نہ چے نیتیا شتا، آئی حج اگر قبول نبیت، حج شومے۔ ہاں؟ ہاں، ٹھیک ہے۔ آ جائے دے۔ ہاں، شر۔ ہر ہما سنگے کہ جننت قبول نبیت، ہمودا کپیت و فرشتے نبرنت۔ حج واسطہ اخلاص لوٹی۔ فقط من یک دو قصہ ہمشی کشاں تو بیان کناں شما واسطہ، دے تمامی کناں۔ چی یک شخص ہستا شو حجا در میدان عرفات، حج ہنچیں جاہیں مقصد میدان عرفات، ادا دے کہ فقط للہیت، دو تکے پارچے و اجتماعیت اسلام، در ہر بعد اسلام اجتماعی، جماعت توکا، نماز جمعہ و عیدین توکا، نماز جنازہ ہر توکا اجتماعی، لیکن در حج توکا ہنچیں یک رنگی و اجتماعیت ظاہر بیت کہ در ہچ دین و ہچ کجا تشیں ظاہر نبیت۔ و میدان عرفات اشی وقت کہ یک شخصی 70 حج کتگتا، گڑا اشیا دل توکا وتی وجود تو گویا کہ نفس توکا یک غرور و تکبر ات کہ من 70 حج کتا۔ فقط ہمینچو احساس بی در وتی نفس توکا، وجود توکا آواز ات، او بندہ، تو چے فکر کنے؟ زنا اللہ تعالی یا تئی حج کنگے، فإن اللہ غنی، اللہ تعالی چی؟ بے نیازیں۔ تئی حج و تئی ارکان و اے طواف و سجدیانی احتیاجی نے۔ اشی اکثر متوجہ بیت، دیتی اوہو من تباہ بیتاں، برباد بیتاں۔ فوراً آتک یک کوہی سرا اوشتات، یک سنگی سرا اعلامی کت، او مؤمن و مسلماناں، من 70 حج کتا۔ لیکن مرچگیں روچا من وتی 70یں حج ثواب بسیتے کہ نان، سئے قرص نان، سئے دانگ نان من شمارا دیاں، ہر کس زیریت۔ و یک شخص جمع توکا چست گوشتی من زیراں، سئے تکے نانی دات۔ و اشی 70یں حجی زرت و ہمے شخص ہمے نان زرتا کچکی داتا۔ نی متوجہ بی بہ طرف اللہ، گوشی، اے اللہ، نی و منا ہچ نے، من چی سرا غرور و تکبر کناں؟ و آواز آت کہ اے بندہ، من تئی ہما 70یں حج ہم قبول کتگاں، چیا کہ تو وتی اصلی حالت و اصلی چہرے کہ چی ایں، عبدیت و للہیت ایں، تو منا پیش داشت۔ پیسرا ترا غرور و تکبر و ناز بر ہمے حجاں ہستا، لیکن مرچی چی ترا ہچ نے، تو وتی ہچ بیگ من تے پیش کنے کہ من تی 70یں حج ہم قبول کتگاں و ہما شخصا کہ حج زرتگاں، آئی حج ہم قبول کتگاں۔ و دومی قصہ مشہور یک شخصی ہستیں، وقتی کہ احرامی بست، تلبیہ شروع کو، اللہم لبیک، وقتی کہ گوشتی، و آواز ات، لا لبیک یا عبدی۔ اشیا کہ تلبیہ لبیک گوشت، اللہ نیمگا چہ آواز ات، تی لبیک قبول نہ، اے بندہ۔ گڑا ہمے شخص نزیک دگہ یکے اوشتاتگ، آواز ایشی اشکو، ہم غیبی آواز اشکو۔ گوشتی، ہما شخص احرام بست، ارسی رچگ انت۔ نی ہمے کشے ہمراہ ء گوشت، تو زنا آواز نہ اشکت، پدا احرام بندگے و حرکت کنگے۔ گوشتی، اے فلانی، او منی ہمراہ، تو اے سفر ء منا گون ئے و تو ہمے آواز اشکنگے، لیکن من چندین سال وقتی کہ احرام بندت، من لبیک گوشاں، ہمے آواز پیداگیں۔ چو تو پچی حجا روگ وقتی کہ تی حج قبول نہ بیگیں، ترا اول حال رسگیں۔ گوشتش کہ من ہچ راہ و ہچ دروازگے بغیر چہ ہمے درا نہ گندگاں۔ دگہ راہ زن ہستیں بغیر ہمے راہ کہ من آہیا لبیک بگوشاں۔ وقتی کہ ہمے شخصا وتی عبدیت پدا اظہار کو، دوستان محترم، اصل مقصد چی ایں؟ در حاضر بیگ در میدان عرفات کہ اے رب، منا ہچ گون نہیں۔ بادشاہ بہ بی، امیر و وزیر بہ بی، فقیر بہ بی، اودا ہچ گون نہ منا، فقط ہمشیں دو تکے پارچے انت، کفن انت کہ منا گون نہ، کسگے ہا نہ، ہچ نیشاں، درو برابر انت۔ گوشتی، ہچ راہ بغیر چہ اللہ ذوالجلال دروازے کے دگہ نیستیں، من مجبور ہمے درا بیایاں۔ اللہ تعالی آواز ات چہ غیب نیمگا چہ کہ اے بندہ، وقت کہ تو اظہار عجز و ناتوانی کو، من تی حج قبول کو۔ و اشیں کہ اے موسما حاجی روانت، اصل روگ اخلاص و بجارگ یک رکن از ارکان اسلامی۔ حج اصلی مقصد قصد کنگ و ارادہ و نیتیں۔ و آئی شرعی اشیں کہ لہتے چیز ارکان مخصوص در وقت مخصوص و در مکان مخصوص ہیں۔ مثلاً اگر کسے نماز نفل وانی ہر جا وانت کن، اے مسجد وانی ہر جا بلے، لیکن چی ہیں؟ حج در مکان مخصوص فقط کعبۃ اللہ و ہما جاہانی کہ ادا بیتگ انت۔ و در وقت مخصوص کہ ماہ ذوالحجیں۔ و حدیث کہ آخری من انشاءاللہ ہمشیا گوشاں شمئے خدمتا بس دگہ تمام کناں، وقت منی گوستا۔ در مورد اے 10 روچ ذوالحجے کہ دگہ سئے و چہار روچ اے ماہ ذوالقعدے ہستا، ذوالحج شروع بیت و آہی بارے اہمیت و فضیلت اے دہیں روچانی ہمینچو بس کافی ہیں کہ اللہ تعالی قرآن توکا سورہ بنام فجر، والفجر ولیال عشر، سورہ نازل کنت و اے دہیں صحبانی قسم یاد کنت۔ تفسیر و توضیح و قصہ طولانی ہیں۔ من فقط ہمیں حدیث حضرت ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ چہ اللہ نبی بیان کنت کہ اشیں کہ اللہ تعالی گورا در اے 10 روچ توکا سک محبوب انت، اچی عبادت اللہ ذوالجلال ہیں، اشی کہ عبادت کنگ بیت۔ و اے 10 روچ روچگ نزد اللہ ذوالجلال مقبول و مورد پسند انت۔ و یک روچ یہ روچگ دار یک سال یہ ثواب رسید۔ و اے دہیں شپانی ثواب شب قدر ثواب انت۔ و ابن عباس ہم فرمائنیت کہ در اے 10 روچ توکا نزد اللہ ور سک محبوب انت۔ و اشانی توکا مردم لا الہ الا اللہ، اللہ اکبر و سک باز تسبیح بگوشی، اللہ تعالی ذکر بکن۔ و فرمائنی ہمیں واجہ ہم چی ہیں؟ یک روچی روچگ دارگ یک سالی ثواب ہیں۔ و اشی یک شپی پدا ہم یک سال عبادت ثواب قرار دے گن۔ و دیمترا پیدا سئے و چہار روچے ماہ ہستاں۔ و اللہ تعالی ما شمارا عمل کنگ توفیق بدنت۔ ہرچے گوشگ بیت و منا و شما درستاں۔